اسلام عليڪم ناظرين، آواز نيوز ۾ ڀليڪار، مان آهيان ڪائنات شيخ. ۽ آئون آهيان سنجها سيد. هلنداسين هيڊلائنز طرف. پاڪستان ۾ ڪرونا وائرس وڌيڪ 64 مريضن کان حياتيون کسي ورتيون، فوتين جو انگ 11,514 ٿي ويو. گذريل 24 ڪلاڪن دوران ڪرونا وائرس جا وڌيڪ 1910 نوان ڪيس ظاهر، مجموعي طور ڪيسز جو انگ 5,29,387 تائين پهچي ويو. فول ڪيسز جو انگ 33,295 آهي. گذريل 24 ڪلاڪ دوران 2371 مريض صحتياب ٿي ويا. 16 ڏينهن اڳ شڪارپور ضلعي جي ناپرڪوٽ ٿاڻي جي حد مان اغوا ٿي ويل غوثپور واسي ٽي ڄڻا بازياب نه ٿي سگهيا. مغوين غلام ياسين نندواڻي، امان الله جعفري ۽ شبير جعفري جا وارث پريشان. شڪارپور ضلعي جي پوليس حدبندي جو تڪرار ڄاڻائيندي ٽنهي مغوين جي بازيابي لاء ڪي به جوڳا اپاء نه ورتا. ڪوٽ جي ڀرسان پراڻي قومي شاهراهه تي موٽر سائيڪل ۽ ٽريڪٽر ٽرالر ۾ ٽڪر، نوجوان فوت ٿي ويو. ڪوئيٽا ۾ ايئرپورٽ روڊ تي تيز رفتار ڪار ڪلٽي، ڪراچي واسي شهري حياتي وڃائي ويٺو. سڳيون ڀرسان ڳوٺ عرض محمد ڀٽي ۾ مبينا طور اتفاقي گولي ڇٽڻ سبب زخمي ٿيل نوجوان سراج ڀٽي گمبٽ جي اسپتال ۾ زخمن جا سور نه سهندي فوت ٿي ويو. ڪراچي ٽيسٽ ميچ جو ٽيون ڏينهن پاڪستاني ٽيم 378 رنسون ٺاهي آئوٽ ٿي وئي. قومي ٽيم کي ڏکڻ آفريڪا تي 158 رنسون.